احنا كجزائريين مقيمين بالخارج بتونس الشقيقة وننتخبوا ونمدوا أصواتنا من أجل بلادنا الجزائر الحبيبة. تحياتي لبلادي ولشعبها من أجل حبنا للوطن ومن أجل الاستمرارية، وإن شاء الله ديما تزاير بخير يا ربي وبألف خير. كجزائري مقيم في الجمهورية التونسية، من الواجب أننا سنؤدي الواجب الانتخابي لاختيار الرئيس المقبل للبلاد بكل شفافية. السلام عليكم، أنا جزائري. الانتخابات الرئاسية نختار الرئيس للبلاد، وتحيا الجزائر. احنا كجالية جزائرية مقيمين بتونس باش نمشوا ننتخبوا الرئيس نتاعنا بكل شفافية وديمقراطية. باهي، ان شاء الله غدا بحول الله احنا الجالية الجزائرية رايحين ننتخبوا غدوه الرئيس الجزائري بكل ديمقراطية ان شاء الله.